করলে বলিয়াল হুজ্জত ইবনে আল হাসান সলাত আলাইহি ওয়া আলা আবাইহি ফি হাযে সাত ওয়া ফি কুল্লি সাত বলিয়াম মাহফিজুম ওয়া কায়দাম ওয়া নাসিরাম ওয়া দালিলাম ওয়া হাতা তুসকানাহু ওয়া যাকাতাহু তুমতেয়াহু ফিহা তাবীল ইয়াকাশফুল কারবে ওয়াজহুল হুসাইন ইকশফ কারবে ওয়া কারবাল মুমিনিনা বিহাক্কি আখিকাল হুসাইন ইয়া ইবাল ফজলিল আব্বাস আলাইহিস সালাম রব্বি সাল্লি আলা মুহাম্মাদিন বালে মোহাম্মদ দাগে মাতম জো ইয়ে সিনে পে সাজা রাখা হে সারে জুবানি এক সতারি রুহ নাল ইতি আদা হো বনে রুহ নাল বসুলি হো বনে তো বাবা দাগ দে মুতালে এক কনসেপ্ট হে দাগ যা লুকায়া বেলে या मिटाया बाबा जी दो लफ्ज या लुकाओ या मिटाओ लेकिन मैं के पड़े है दागे मातम जो ये सीने पे सजा लुका रही मिटा रही सजा रखा है दिल को मौला का आजादार बना रखा دل کو مولا کا آزادار بنا رکھا ہے تیرے مشکل موسم وچ اتنے حسین جذبے نال پابن والا وچ سید ایک چیلنج کروں گے دل کو مولا کا آزادار بنا رکھا ہے چل سنے مشکلوں سوچ کے آنا میرے گھر کی جانب میں نے غازی کا علم گھر پہ لگا ایک نظم میں پچھلی اس مجلس سے ہوں نہیں پڑھی میرا اسے دلائی علامہ صاحب چکے بہت خطابت دے نال اچھے بازوق شہری شہر کر دے ریاں جے کم از کم شہری سمجھن والا وچو بڑے باقی ہیں تو میں اس نظم دا بھی بار بار فرمانے جڑی میں اسے پڑھی ہے لیکن نہیں ادب سے ایک سطر باب مصر احسانی کی ایک ملک میں پڑھ رہا بابا جی صدا تونی ایک پوری دے متعلق اس فرش ہزار دے متعلق ایک سطر ہے اوہ میں تھوڑی جھولی ایک میسے سمجھ لو مولوی یاد ہے ایک فرش ہزار جو نہ ہوئے جتنے جتنے ہور اتنے عمل کر دیو ہکائے چھوڑ دیو مریدے پہو کٹیدے پہو یا ہکا چھوڑ دیو تک کہ فرق ہے کرتا نہ رہے ہو پورے ملک دے عزدار نے زیبکار لفظ فرق تو سزیر سرکھو مولوی آدھے کے فرق ہے تو میں سید پہلے سیدہ جو تیروں پتہ ہی نہیں جو ایک پھوڑی نہ ہوگے تب کے فرق ہے ہم اگر فرش ہے আচ্ছা দাদি
سلامت رہو ایک شیر وچ چھوڑ دیا باو جی تسا میرے کول بہت جگہ سنی ہے بڑے رنگ بڑے ساری نظر چھوڑ رہے ایک شیر چھوڑ رہے اتلے لہر کا شیر عقیدے دی پرواز ہے چونکہ عقیدے دے وچ اس ہستی واسطے ذکر ہو رہے ہیں جے دی فطرت ہے جی عقیدے وچ کمپرومائز ہائی کوئی نہ علامت صاحب دے جملے سے پہلے ماں نے کہا یا علی مدد اور خیبر میں مصطفیٰ نے کہا یا علی مدد ارے سرور بنا وحی کے کچھ بولتا نہیں لگتا ہے خود خدا نے کہا یا علی مدد بچھانا چھوڑ دے آنا جانا چھوڑ دے لو جناب صدا بولی یہ زمین ذہن رکھو بچھانا چھوڑ دے آنا جانا چھوڑ دے لو جی مولوی سمجھی بتا شاید کربلا کا ذکر کر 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 کے انہیں شاید حدا چمکائی تے شاید گل کمپلیٹ ہو چکی ہے تے ہن اگے ہوے کی کرے سن لو جناب میں جواب دوں گا کہ کربلا دا قد کتنا ہے کربلا دی بلندی کتنی ہے سر تو چاہ تے میں شیر تیری جھولی چپاواں تے میں سلام کراں چاں نشہ مصرے تے چھوڑن دا ہی لیکن علامہ صاحب دی زندگی دے وچ مصیب دا بڑا حصہ ہے اردو خطیب وچ میں اے بڑی مصیب گھٹ کوئی سنوں با جی حسین دی ایک دھی دا بیان میں شروع کیتا ہے پچھلے چند مہینہ چ بڑا مول شدا بڑے مضمون نے او ایک بیان سنچا گنجڑی خیمہ چ آئی پئی ہے جڑے گھر کے جوان دی لاش پی ہوئے اس گھر دی حالت کیڑی ہوتی ہے باقی مستورا کی تیرے شروع ہوئے ملتان دے نگری دے وچ اس اشارے تے کوئی قریب نہ پہنچے تو میں کتنے پڑسا شام دی نگری آنے ہو ساری ابھی بھی تو وہم پہ کر دیا لیکن جڑی سکی ماں ہوئی نا ہاتھ جوڑ کے کھڑی ہوئی اکبر دا بابا میرا تا 13 سالہ دا آئی میرے ماما جتنے بیٹھ کرو اس گھر دی غربت بہت ہی زیادہ ہے ماں دے دل دا درد شبیر سمجھا ہے تے پاک فرمان نالوں شبیر دے بیٹھ اونچے وتھے قادر بھر جائی میرے جگر دے امتحان نہ گھن جڑا لبھے میں گھن نہ بڑا جگرے والا بندہ ہے بھائی جے دی اس مور شو دا سطر تے ہے مثلا ابو دا پرسا دے بڑا لے میں وین سوئی مرد واسطے کیتا ہے رو تا سارے دن رو رہے ہو اس طرح لے ہو بیٹھے کھڑتے اچانک آ رہی ایک ہور جملہ کہے اجا سارے بی بی رج کے وین نہ کیتے آلیا نے بی بی چک کرایا براہ دی گل چل پہ آدھی شبیر اللہ دنائی ایک لازا خیمہ چھو کلیجہ چلی نہیں جنہ اشارہ نہیں سمجھا
دعا منگو شلک شریف دی دید رہا ہوں. کیا بات ہے تمہیں پہنچے دی شبیروں نے خیمے تو بہن نکلے قادر بے میں سمجھ گیا جڑی وجہ تمہیں نو بہن بھیج دی انو حسین بہر گئے انو بی بیاں پکڑ کے بنری نو بنرے دی لاش دے گھر ہے گلیاں بنارہ چھوڑ دے رہا تمہیں وہ میری پریشنی کا سمیں آلیاں دی آواز آئی ہے جدی وجہ تو میں اس شبیر نو بہن بھیج دے اور چپ کیوں ہے بلے دی کیوں نہیں بہن کیوں نہیں کرے دی مار کوئی نہ رسی یعنی آلا ہاتھ چاہ کے اکھی تے لا کے رو رو کے پیان دیئے تو نہیں آیا اور شمتی نگری نواسی لوگوں شہید ہوئے جو نہ خدا